هذين كلها بنا مساجد كون أبو بكر صديق مركز تميبا رجي رفعت بكير شري حق سما هذا إني مساجد دي يقف عن قرية أيشة مدد أربعين كقاط إنستيوشن بقى بس وين الإنستيوشن كأويني سيدي ودت كي ده الانشارتر كينو أشوكته دت كين حق أبو كام فعيا سيدي بقى مركز كوميونيتي سبوح لان طاي ويل وحلولين شري دت بقى مريك مركي مادن قار واحد ويل انشر مساجد ده مركز دبل عقام بحنا يلا صدقون كل مرة هزام بحنا مسايد عن قدر دار فاروق ليرادو وكويالي كومو كويالي المهني مركي مسايد كلا كاني وحالي المهني مدي كان كرا سبب سببته حالي وبدين هين وعروة مركي برنا كوسا بحوي أور أور دايان نيبر هولك هكذا عود ماشوا أنا رجع حرايا سيدي دبا سيدي لعقتي نود بس لعقتي ما بحنا هاي قوانا مكاسر ومحاسمينا سيدر مارتي عن كفرني ما عارف مساجد هالشافي عن كصهلني هي إن عبد الفتاح تولم إلى نص صهلي إلى آخر رسية هي هي سيدر عن كفرني ماش عند كفرني سيد سيد أول كين ماش وحي الله ما قل أيه لكن عافت سوار ذو بنيت هي هي الدكان ومن الكراش هي من الكراش هو صو أي ساعة جرت هي ماش سوق تقني سمتي حلد الدكسي أقول لك أنا مالنتي انت كلو دروسنا او اخرنا ويك دي واسد مركه ماشي حسن سلك دي كان هي مركه ماشي سلك دي وحان لد مساجد لا مرما ومساجد اهلنا واسد لا قرورنا بلون هي ورت وحان من ماشان يدو هوغا دتك مركه عصبين ويا بوقت هل اورجانيزيشن اورجانيزيشن هذا شيء اي وحان نغ ضاف انغ مسلم انا هي دينتي دينتي بكور ايمان انا نغ ضاف سيده بكور ولا يدك ولا ياشي وكلا تاغن وحانو ايمد اودياشي يدان يلدي دعوده او كلا تاغن وركان سو وحان دري وواحد يلسان اودياشا ميل فوق ما جيران كوميونيتي وابو باهناي او وحان كو فهم لهين دولتي انفايرمنت او كو نولنا وا سداس ساسا كوميونيتي كو يالني هي مركز وحان بلاور ان المساجد ina waaruna lacagti lacag aruurin campaign waxa horta guud ahaan waxan madax ka ahaa oo asaasnay ururka culimada Soomaaliyeed waa sidaas golaha imaamiyada ee qoyiga Amerika ee Soomaaliya ayaan asaasnay waxaan iri war wala minyaabisa la jooga siyaasadda wala jooga waxay wala jooga dadkeen waa dadsi say wax yelna ana soo tagno marba gobol aan dhisno waa sidaas waxaan ka bilaawnay San Diego meesha su'aalaha ugu bilaabay ahay haye masjid aan ka dhisnay waa suuq waxaan iri meesh meela ijaar aan ku jirnaa masaajid ijaar ah masaajid sa marka waxaan leena fariisan sameeyneena fariiska markaan sameeyno hal gobol aan dhiseyna waa saasa saasa gobol marka San Diego aan ka bilaawnay masjid aan saaran dhisnay kadib hadana waxa aan ku xujinay Ibn Taymiyah saasa gobol Minnesota waxa ay u dabeynaysiin adinka haye maadaama aad badan tihiin waxaad u goosateen inay Minnesota u dabeynaysiin waxa u goorsanay hadii ayagu ay ayaga la hormariyo waxa laga yaabaa kuwi kale inay saacaa inay banjaraan banjaraan dhaca karto markii kombasti loo kala dariyo loo tabardariyo loo kala hormariyo ma sha Allah haye waana rud way iga aqbalay dadka culimada ay ducada ragii maartay waa dad aad u culus ay dadkii Ilaahay khayr siiyay waana joogan maanta Allah karaan noqday marka saasan ku dhisnay gobolada masajidood Minnesota Minneapolis aan soo hartay dhakara masajid ka raahay Abu Bakar kan weyn kan weyn aan helay hay nin gaal oo cadaana iska lahaa marka waa gurgurinay horta Seattle aan dhisnay masajidka ah weyna Ilaahay qudreys waa taariikh dheer uu leeyahay maasha kan marka nin cadaana iska lahaa meel garaash iyo maxayd meel biraha lagu sameeyo iyo meel kaniisad ay isku jirtay hay wala dhul weyn ku fadhiisa waa sidaas markaan soo aragnay markaa meesha runtii waa soo fiirin waxaan arkay meesha waa qaadan karnaa haye meesha aan qaadanay haye lacag aan xogaa arursan xogaa noo yaalay baan aan ku bixinay aan dib markii hore down payment wuxuu yiri ninkii waxaan idin qabanaa sanad close date-ka waa inaan lacagtaydi siisaa haye waxa xaqiiqda keenayna 3 bilyan meelaha sidaa maleeynaa dad ma xasuustay haye raga xasuusanahay markaas waxaan arkay haye waa ku siinaynaa هل يمكنك ان تكون هناك من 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 يمكنك ان تكون هناك
وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن قريب تاسر عندنا مركي لابد فيس تو كان إغني هذا فيس تريو مرايا مركي ساسر مساعدك مركز كا وحن نغطي سومالي دينا نيالتو مساجد يا مراكز مراكز تي مركا سومالي دو حسن لقو نغطي إني مراكز يسوي ماذا مركا كدي با مركا كي بروتك سمين هاي ايو كي بزنس سمين هاي ايو مركا سلق بيو نغط بسلق بيو نغط مركا واحد لددك ماشي سوقي ماذا وا مساجدك وا سداسه مركا الحمد لله مركا شيخ عبد الرحمن واحد تر علمدي يو دانيالدي ودادها يو اودياشي خوغا وا يير كلا تاغناي وا ميدو ميل بو غورو واخ لي نغا داي واحد وا صح ان لكن وا ماشي لو كوبد بعدني وا صح اسو سو دواشها انا واد كوما تنتي اد كشكيسي تاريخ دا بل امداس او مانتا ان لاينز صلديقيه عدو سميسان اها حد كمل لنا هيدا والله هو كل دي يعملها واكل فرد لها هي وا قرت مساجدكم حكينا يا شنتي وقت ورتين لو توكدو وا سداس دكي اني اسوغي يمادا وخي تلا ان لو انسدو نبي عليه الصلاه والسلام مساجدكم مدينه مدى اسلامك كو دسي وا سداس ادونك دني قبصره وا سداس وحنا صلقو اها مساجدكم مدينه صلديق مركه امه المسلمين مساجد الان ما جري كرتب مركه تا وخي كانتي امه اسو كلا فرد لها هي مسايد قارة سو قورو نيويوكي كسو قوري اوي ما مسايد سوماليا اجرا لفرا ليري انتقنو واساس محل كالي سو قوي برياروك باكو دعيكو حاجة شكو برياروكو دعيكو حاجة جوغة حتى اوالو هري سيمانا دي واساس ويسيمانا دي ممكن ماشي اسكون نبي واقع راقة سو قورو انتهيمت ويري المهي اني ماشي عنقيسي عانوكي مركة ماشي اسكون مسايد كو كنسانا يا معاليكي قرآن كوحان سميني organization ka معلمين قرآن قارة warehouse كشاقينا واساس ويرينا وحلانا معلن مشار والله قصينا يا أرضي ذا وحبر صح بس كذا فوينا حمص حلق هل كنصار هل كنصار هي ضد كنص وصار واسد وعنو يبدأني قا بليرة وذا ذا عنو يبدأ يقول له سيقف العقل وق قاضي يا رجع على الجو الميزي بسيدي ده بسيدي ده بقى هي وحكي إيري ور واحد يلي سان حتى وكاتك مع اللي كان واسد كم الجو قاعد هيرا والجو الصومالية العقل روعين وقدره حتى حسين ويسو مركز كنت ضرر أكون بالله يا الله كنت ضرر حياة الوالدي وأنا كنت ضرر بحسا سب علي بنت بشار اللوسي بس مركز معلم تاسع معلمك وحنا الجوق ماشان حاول قبعة أنت ورشد ورشد أنت كقادر له هل كان كقادر نزا قرآن كان ليك ما شاء الله إمام يدا قاركود أورجانيزيشن كقراء إمام يدا وحنو سمعيني إن إمامك بشار اللوسي إمامك لفتيس الله لفتيس بشار اللوسي هاي دكت كين أنا الله هذا لون نراهنو وحد يلي سأل إمام كان أنا قاعد أنت أصل بلود مشار إدين سنين وإدين جوجا إدين مشار كين ديار صدى أصين له هيدا مركي أسكوف في النظر مساعد كي يسوي ماذا أنا أو أي مركي سأيجا إمام كود وقرا فريز الله سمينا خلاص إمام كي مركي على كاسو جوجا شيخ عبد الرحمن ولني رب بدن وأنا قلفت يا جوان ما ملوصل نقدا يسقول هذا خير الله سي وإنت أنا وسوي الشغالين وواحد شرته حدا أد مودد إنجا معناها أي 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 نجح جان أو اللي بقى يديريهن، إن واللي بقى يقدر حافظين إنت النقدان، ساينسك، إيماتك، إقبل بقى ويقانا. ما شاء الله. ما شاء الله. سيدا بقى اللي يلا داس أي معلمين تاس أذكرن السيدا ورشدة كشغلين سك كسر صارن. معناه أولي ماذا؟ حيس تصير. أولي شا هرت وأوح وين هرت أرنك جنريشن كصوص عذرا ما ينأو ديارنا إني أنا جا لو ريجان ماشي مساجدي هم نقطوا نبدل إن شاء الله تعالى رجس سهل جميع أورنتي إلى خير السيئة سمعت أنت بدل قف قيمه سمسيا تاريخها لكن لكن دت إلى هبا وحسابنا قفك الماء للجنريشن كالمركا مركي سكول كنا عنو جوادي كنا يا سمتي أحد وحو إيمانا مساجدك معلك قرانك يقول لك آية قرانك مركو لكتو وحو سلسيم وحو هلا آية إنو علوم تينا برتو أسو هاي سكول أول سبجكت قادنا آيو هدنا قرانك إلو برتو إنو كتبتي أخرستو مركا وحا صوبة حاي جنريشن إسلامك كبر باري أول لسن لنا العقوان تينا كان لسن مادي قاهي لنا سكول مساعد كنا كان لسه والله بدي سكول حر يقبله صار سكول أنت حجابا حجاب كده كفانا
وحبرتي وأركي معناها وأركي أنا وعزي كذي هاي وشرف كذي هاي أنا وح أجح جحين وح إسكو أردائي أنا دنك على هيد إسكلوين قف وربا صح وإني دين تلو كفان إسو مركا وح نص وبحي جنريش دخاتيرها صباحي إنجنيرها صباحي زايد كم وربا ما شاء الله وما أنت جوا ودنا عنا يعني قرآن شو حكى لي حافظة وحنا قلت أبو بكر مساعد كي إبنه كصباحي وأيوة هل سنجره برهان نكر إلى هذا أصو هل أحمد برهان إلى آخر السيء أحمد برهان هل سنجره مركو يمين ما شاء أبو بكر وين هم مركو يجري ما شاء الله هل قاسو قمر بعد وحنا نقضي قرآن كي إنه كبديه ما رأتي عالمك السعودي يو علماء ما ذي كوي مالك استولى ما هو مالك استولى حجرين وكبدين شنطة ما شنطة مع الماضي سووا ما تيجي ما تيجي سكولنا هذا أي دكتور اللي كان يويك هني سدى سدى سو معناها كتمي سو حا كتمي ده دي معلمين تا معلمين يا معلمين تا إيجيزو إلى خير الله سبحانه وتعالى رجع واحد جاي وحقوق بحياة جهد هذا حقوق والدك يا علوم هذا هو إسكاشة أو أنت علوم هذا ذيك علمي برايو معلك القرآن كقولي جاي عنو كي يوالدك ودبت هاجن ولي بوالدك كان أهان لا يكره النقد إيه مركا وحنو صباح جنريشة وحنا يقان ماشي أقوم مهم سنة وأساس وحي يقان ما لما وحنو سو كان ياري ويلستون اللي يجري ها سنة ويلستون سنة ويلستون كي سو كان ياري مالين ها هي. مركز وحول عطك استي صومالي هداتي هي أنا كوير ويلستونو هذا كوير وأنا كوير أنا كوير ويلستونو أنا جوا بدلنا هي بده سيد كانوا أتقلنا واسد ماشى جوا أنك لقى قارنا هل قفنا جم الجو سيد هذا سيد هذا هي مركو حن وحروب بحنا هاي ماشى جوا أنك لقى قارا هيو إن رج نوفر ليه هي مركا وياه هذا الكيب مركا ليابين وحلو قرية جورانك ستارتر بيوني واسه يوحلو قرية بيونر براسيو هذا الكي ليابين ده كان سيء فكرة يعني واسه ده كان ماشي كفكرة يعني نول بحسابي يسوكو نقضي مركا واسه وانا وابكو حساب تميينا ما بكو حساب تميينا ذي كل قاية وحرب انو استقل لينا كان نقضي واسه انو قوانك وحكا قابتو واسه ان مارتي ماشي هذا أنا محمود ورنا لي هذا سو شرحي من بيرك من يابلس أنا واحد جوجنا مرك وين يعبد ده كان مارتي سو فكر وحن هذا الكي أذو قاتل ما يبغى لي يعبد مكا وحن وحن نوم وقدس صوص عضو حقي بزنس كا حقي وحبر الشدة حقي مارتي دينتي مساجد ده وحن نقول إن ده صوص عضو مارتي سو كراي وصوص عضو جدا ده صوص عضو مرك هذا سؤال عادي معها وح ده كي مدوه لكن واحد مدقر به إنه كدولنا إنه النقطةي inaynu samaysanay masaajid iyo gaar inoo aan caruurta ku ilaashno oo in ku soo saarno dad inagana diintoodina haysta dadnimadeena leh dhaqankiina ku faanaya asaas waay hadii meel kale aan ku tuuri lahayn waxa laga yaabaa in la badal la asaas waay waxna xusuustaa maalin jaamacadda haday nagu dhow meeshan studio ku dhow expert ayaa waxa laga yirsiyay sanatarradi wa Coleman iyo waxaan Wellston yes or no إن أتصدق بلود جذهن جلوس من شافي معناها إنك أو ضد إيميجرنت أو ير أو سد على صه وضدك هنا كل عصب سدين أود أنت هلاك معناها إنه ضدك أوت الصناي بعمل شو كشرته واساس واساس وحواتاس وحكي ما نسي دينك دينك وح كلام معه وإيمانك كالسوري هذا الرومانتي كالسوري لا يكون حرنا أنت الحمد لله أنت دينك حرنا هاي وعزي شرف واسد واسد أيضا أنا إلى لسي واسد سمالي حتى صدق نصلي بالبرسنيد وحاسكو إلى لي لمانت ودين توا إلى الدين مركا مساجد كأنك حرنا هاي المدي أنك حرنا هاي سياسيين تين واسكو حرنا هاي كوميونيتيز واسكو حرنا هاي قبيلك يتقالك يبحث سمالي كجيل حق النقد يقال وهم كوير هذا كور ورير رير كذا سومالي يجوا سكدة الم هذا كيف فكر هذا قاعد إيش كهالك يجوا كهالك يجوا كيف فكر سكدة كاس حق هذا ديس ها دونا وذا صارنا كل جن نقدا يا قبيل يا تقال يو نقدا دونا وذا صارنا هاي دون دان صارنا يسيو كوب بعدين هاي أنك شقين بركة دين تأصل الله وأنا ذاتك إيمان يشان ودين يشان ومبدأ يشان وإلهي كحرمان أي أصل كاهي بركة
كدبا مركا دين تنو كل سيسا واساس ساسا كوبد بعدني والحمد لله إلى المين وكوبد بعدي هاي اللي جينا سمر كبرك اللي قارو الماء سوق قلا سعيد كان كيني جرني وعن سيدر سعيد كيسان كيني جرني أنت على قوس مينا ولا لا هلا الماس سمر كاسر لا مش رجوا هينا كده مرك سمر كأورد ما هذا قارن قنايو قارن وحرايا بحنا قنايا وأنت نغير فكرة أنت كلا ده وحبر الشيء ضد ضد نمله دينتي وكل كانوا الجابن وكبري حجاب أنت ودينتي ذي هاي ستو أيان مارتي أي هي جامعة ذي وحبر الشيء يلو جرو ورد يلو نايو سياسة دي مركزية كدراتي ماشاء تاسي كبور محانو الدن اي كدراتي محانو الدبايو مركزة وحربة انا وكسليني نتاسا ايان مارتي سمعيني الحمد لله مركا روتي وحوين وهو تاريخ آدو يابضا ما شاء الله مارتي وعجيب او الهي خير كسير خير الله كسير الشيخ الشيخ عبد الرحمن ارقات كدوا اجساءة وحانو ربنا ميلاح قوانك لقو قاري انا نوحكو يالا ويل عبد الرب الله الى الصومالي دوكيومنتري بروجكت بيري نفس بيني او خيري اوهايو سدا سوكل تشاج بعرري او اخو محكمه انه مركه نقضوا كوم او هلو فود كهلو وخيري مركه عرورتينا كو الله خيرو بان كخفيفينيا بوير كوير عبد بان كخفيفينيا معناها حبسيا عبد الرب الله حنكو ديبودي adigu ka fakar in aanu khafiif iyeen maxaad noogu macnaha sheegaysa inaad carruurtaydu ay jeel galaan maxaad uga fakar weeyday in adiga ku bedelaan marka waxaad mooda halkaas marka dad dhiiro baynu nahay maasha Allah oo kalsooni leh Sheikh Cabdiraxmaan wuu soo gabagabeynaynaa anoo runtii caawa waxaan ku dheeraanay sida ay isugu xidhan yihiin qofku mar hadduu diintiisa iyo dadnimadiisa ka fakaro kalsoonida waa helaya oo hadda wuxuu noqonayaa qof aan qaawanayn oo cidla carreeya aan carreyn sidee baa Sheikh Cabdiraxmaan oo bal waxaad ku soo dabaashaa waalidiinteena maanta in badan baad hortaagantay iyo ummadeena dadkii waddankan wax dadku wax ka dhigay baad ku jirtaa maxaad caawa kula dadaalnahay waalidka iyo ummadda Soomaalida ورنتي أمان مدن مرد داي بيداد يو قحوتيا ما أنت ميل كستنا كل شيء ما عاد كل تدارنا إيه وحن كل تدار من الأمر كان سوق قابيو إيه تدبي لما تنسنا إدوكيشن كل حجراني إيه أنت هذا كل شيء 27 years واصح وح برشان كل حجري أنت سو حواية والدين تو حلي هاي الم هذا لنا عادي وكذا يعمل وحبرش على السميس واحد بس على وسوا قادة كلاس على جينايا معلنا مشارك بحنايا معمولا مشارك بحنايا أنت سوى عنو قادة أنت سنو حكي شقينا عنو قادة سوى عبر الله واسداس أذيك لنا عادة يكدا يعمل أنا عنو قادة وأنا أذيك لنا عادة والد كبارنت إنفولفمنت تيجا والد كأنه المهيسي لنا عيسى كلسه يا لو بحنيا واسداس مركز كقيم قاتا وحبرش هذا مستواها أنو قاضي وأنا هومور كيسي أكتهي وأنا أكتهي محال قربا مانتا محال بري وسكتتقين أخلاق دي سكلاسكو وكجوه سكولك وحا وكجوه كل وأنا تكبر قبطا وأذيك إيه معلن كي إيه مامول كي أوضا شقيسا سي عانو كي أول نقضو سكسيسفل أول نقضو تاوى مهم والدك وكولية أنا إذا وحبر شاد طويلة كشقينا الدعوانا وكشقينا أذكو حيد يجري المعلنة بطيب معلمين تأسليقين يسكولك شعب الرحمن سيوى حانو الدعوة ووضع وهذا المعلن منتو وشقني بضا المعلن سيادو سيسوكو مركا وحال إلهي ما استخير عيو مركا دعوة إيو حان كشقينا إدوكيشن لباسا كشقينا رمتي مركا ويسكو حريني مركا غاركو والدك ومركا وعو والدك انا مسؤول كان ديجي والدك انا اسكو حراي حبي قيمت بارنت والدك فاميلي ليسنك مركا مركا والدك وعدو وحن كلية هاي وحد كان هالدي سعانو قيسي وحب رشيسا كان هالدي انا كان هذا شربتا وكو اسك وهو يكري قيد اوه اسك حنو مصبع لذا وابو اويني سوكو مش عبد الرحمن ميا
شعب الرحمن وابو كوبا احنا وابو كوبا مسايد كوات وكسوة اي هي وحربا الى المشكلة فامري الى حل سان روا الى هو دو الى مركو حق الواي وكل حلنا لكن تل الى حل اذيك اي واتو استريد وكل حلنا وكاورقة ومساكن بلمينا لكن واحد يشا مدان وعنوكا لنا عذيك اي واحد يشا سايل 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 مركو اسكو حريهين دعوتي ايو مسايدك ايو احبر الشد يقول اسكو حريهين مركو حلي والد كورتا المهي جهدي قلي أبا ياشا وحالي أبا ياشا محظونا أبا ياشا وحالي إلهي كعبصد سيجارة إلهي كعبصد هذيك إلهي دي ويدينا قريقاس يا عرورتا كل هذيك دي ويدينا أبا يالو حجر إلمو دي كتاقي إنو بارس كفر ليو إنو اسكساري هاي تراق الاسكساري هاي تراق ملكو ساري وابكا مقايا هاي با واساسا أما وليس مصاري الميسي بدنا والدك دابا صعود عنك وهو يو هو يو دابا صعود والدك ابا ياشا حتى كرتكتين هو يدعينا تفرين كرتكتين فاملكي المهدي ميدان كرتكتين واسس وين المهدي وحبر شدودي يا نولو شودي وين كورقبته واسس استوتك يان لك كرتكتين فرين كهل يريو والدك هذا إلهي كويتنا كلكم راع وكلكم مسؤول عن رعية النبي كل جي وحبال ذي الراعي قفل بنا وحب مسؤول كيها وحيل الراعي الرجل راعي في أهله النبي قفكو وحب مسؤول كيها أهل كيسي وأنا لو ويتنا يا قربا لو ويتنا آخر لو ويتنا يا إلهي هرتي سمحك ما تآخر قالوا لي ريركي محاول ضيع علي عنو قادي محاول ضيع علي محاول وإلى لويس الدين تيسي عقيس دقيق فعو إلى لويس والقوي دناية ما حوين تنوالو والمرأة الرعية في بيت زوجها ناكتو على الرعية قولي إنن كذا ومسؤولة عن رعية والقوي دنا وحل الرعية أيضا مركة وحلية حسابة ناجر وإلى حسابة السوء جزيه هذا نواجنا أما النار واي هذا في عانتا نجنا لوقينا هذا نبضان تاهي ووالد أطهي مسؤول أهين وضي عدد كيسي المهي يزيد ضياعي وغير كيزيد ضياعي هذا تاعي نار تلوقينا والعياذ بالله إلهي كما قال لك مركو حليه أنا سكدو منانو قدهان كوميونيتي وحليه هاي أنا سكدو منانو حوقينا سوقينا أنا يينا كرتقي إنتان هور مركا أكو قارني واسكدو منانتي والنمدي مركا أنا سكدو منانو سوماليد وحين أقول كران dad wax badan qabta kongreska ay galay ilham oo noogu jirta kongreska gashay aan saad ilham abeeda ay keenan oo aan saaxiib ahayn la qaliyo salaakiish horo ah laakiin wii muhiim waa tan gudana siyaasada rabte igu duceey sanka abubakar igu keenay marka waxa ay allah waafajiyo oo waa tan maanta far laga liqlay marka waxa way muslimiinta u hadlaysa dadkii ba u hadlaysa waxa wax hadlaysa Soomaalidani wax hadlaysa waata dad lagu haysto leh maratay Soomaalida ka hormarinaysa ummada Mareykanka ka hormarinaysa leeyahay wax weyn waay marka marka waxa leeyahay qof walba aan garab siino qof walba aan taageerno qabiilka iyo kala qaybsanaanta iyo nabiga wuxuu yiri daacuha fa inaa muntina qabiilka waa qurun isaga tagu yiri sideed nabiga intaas uu ku soo koobay daacuha fa inaa muntina